الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون منهنجا مسلمان ڀائرؤ! الله جل جلاله جي برحق ۽ سچي ڪتاب، آسماني روحاني آخري ڪتاب قرآن پاڪ مان سوره بقره مان هينئر مون توهان جي سامهون هڪ آيت ڪريمه تلاوت ڪئي. الله سبحانه وتعالي پنهنجن ٻانهن کي حڪم فرمائي ٿو، سمجهائي ٿو ته جڏهن به توهان کي ڪنهن شيء جي به ضرورت پوي ته الله تعالي کان گهرو. الله تعالي کان دعا گهرو، الله تعالي کي پڪاريو. توهان کي پئسو هجي يا. کي جواب ڏيندو پاسي پورو ڪندو. جڏهن رسول الله صلي الله عليه وسلم جن وٽ ڪي نوان مسلمان ٿيا، پهرين ته ٻين کي پڪاريندا هئا، درگاهن کي، قبرن کي يا بتن کي، يا وڏا انهن جون شخصيتون هيون انهن کي پڪاريندا هئا، انهن کان دعا گهرندا هئا، ڪي ڏاڍي ڪي آستي. جڏهن مسلمان ٿيا پوء انهن کي خبر هئي ته هاڻ الله کان سوا ٻئي ڪنهن کان دعا ناهي گهرڻي، الله کي ئي پڪارڻو آهي. ۽ نوان جيڪي هوندا هئا مسئلا پڇندا هئا. پڇڻ لازمي آ. رسول الله صلي الله عليه وسلم جي آڏو عرض ڪيون ته اي الله جا رسول! اسان جو رب ويجهو آ يا پري آ؟ جي ويجهو هجي ته آهستي سڏيون، جيڪڏهن پري هجي ته ڏاڍي دعا گهرون، زور سان الله کي پڪاريون. الله سبحانه وتعالي قرآن جي آيت نازل فرمائي. فرمائين، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي اي محمد صلّي الله عليه وسلّم جڏهن منهنجا ٻانها منهنجي متعلق توکان سوال ڪن، پڇن ته الله ڪٿي آ؟ پوء هنن کي چئو، فاني قريب، آئون قريب آهيان، ويجهو آهيان. حاضر جو لفظ الله تعاليٰ پنهنجي لاء ڪونهي چيو. قريب آهيان. اجيب دعوت الداع اذا دعان. دعا گهرندڙ جي دعا ٻڌان ٿو، جنهن وقت به مون کان دعا گهري ٿو. ٽائيم ڪونهي، وقت ڪونهي، ڏينهن هجي رات هجي، ڏاڍي چوي آهستي چوي، الله ٿو فرمائي ته آئون ٻڌان ٿو. پوء منهنجن ٻانهن کي کپي ته قبول پوڻ جي اميد مون ۾ رکن ۽ مون تي ئي ايمان آڻين، انهي ۾ هنن جي هدايت آ، انهي ۾ ئي هو سڌرندا، سڌي رستي تي ايندا. جڏهن ٻانهن جو اهو عقيدو هوندو ته الله ٻئي جي واسطي کان سوا، وسيلي کان سوا، محابي کان سوا ٻڌي ڪونه ٿو، اهي ماڻهو هدايت تي ڪونه ايندا. الله ٻڌايو ته آئون هر وقت ٻڌان ٿو. ۽ جيڪو ائين ٿو ڪري، اهو عقيدو رکي ٿو الله تعاليٰ ٻڌي ٿو، بنا محابي جي، بنا وسيلي جي، اهو ماڻهو سڌرندو، اهو هدايت يافته ٿيندو. معمولي ڳالهه ڪانهي. الله جو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم پنهنجن صحابن کي تربيت ڏيندا هئا. فرمائيندا هئا، جيڪڏهن توهان جو لوڻ کٽي پوي، جتي ٽٽي پوي، الله کان گهرو. ڇا مطلب؟ لوڻ سستو آ، جتي ڳنڍائڻ جا پئسا به آهن، لوڻ وٺڻ جا پئسا به آهن، پر پوء به الله جي پيغمبر فرمايو، الله کان گهرو. هي الله جي پيغمبر الله سان رابطو رکڻ، الله کان گهرڻ جو طريقو سيکاريو. پئسا پيا آهن ماڻهو 50 رپيا ڏئي جوتي ڳنڍائيندو پر ائين نه فخر ڪري ته آئون ڳنڍائيندو الله کان گهرڻ جي ڪهڙي ضرورت آ. الله جا ٻانها چئو ته منهنجا الله مون کي توفيق ڏي آئون ڳنڍايان جوتي، الله مون کي توفيق ڏي لوڻ وٺان. ياد رکو جيڪڏهن نه الله توهان جا پير اگهاڙا ڪرڻ چاهي، گهر ۾ چاهي هزارون رپيا پيا هجن پر پير ڪير به ان جا ڍڪي نٿو سگهي. ڪئين اهڙا آهن موڳا چريا پيا هلن، جوتيون مائٽ پايو ڇڏين، وريو الائي ڪٿي ڇڏيو ڏين. ڪير ائين ڄاڻي واڻي ڪندو؟ معنيٰ وڃي جوتي ورتئين، جوتي ڳنڍائين، الله کان دعا گهرين، جوتي پنهنجي لاء پيو وٺي انهي ۾ الله خوش ٿئي ٿو، ٻانهو مون تي ڀروسو رکي ٿو، پنهنجي پئسن تي، پنهنجي طاقت تي ڀروسو ڪونه اٿس. ۽ جيڪڏهن الله لوڻ نه چکائي، الله تعاليٰ جيڪڏهن ڪنهن جو لوڻ بند ڪري، لاکون روپيا آهن پر جي لوڻ ٿو کائي ته بيمار ٿو ٿئي. هي الله جي نبي ٿورو مثال ڏئي سمجهايو ته جيڪي به وٺو الله منهنجي هيء شيء کٽي وئي آ، تون توفيق ڏي وڃي وٺي آ. دعا گهرڻ جو به توکي الله ثواب اجر ڏنو ۽ جيڪا تو شيء کاڌي، ورتي، ان جو به الله سائين توکي اجر ڏيندو. هي ته پاڻ وٽ شيون موجود آهن، پئسو موجود آ، پر ظاهري ڪا شيء نه هجي، ڪو سبب ئي ڪونهي ته هي منهنجي مدد ڪيئن ٿيندي، هي منهنجو مسئلو حل ڪيئن ٿيندو، توهان کي سمجهڻ ۾ نه اچي تڏهن به الله کان دعا گهرو، الله منهنجو هي ڪم آ تون ڪر. منهنجي لاء ته ظاهري ڪو به رستو ڪونهي، سبب ڪونهي، الله تون منهنجي مدد ڪر. قرآن اهڙن واقعن سان ڀريو پيو آ. الله جو ڪليم الله پيغمبر موسيٰ عليه السلام سورة قصص ۾ آ ته مصر جي شهر ۾ آيو، رستا سنسان لڳا پيا هئا، رش تمام گهٽ هئي، صبح سويل هئي يا ٻن پهرن جو ٽيم هو، ڏٺائين ته ٻه ماڻهو آهن وڙهن پيا. هڪڙو قبطي هو ٻيو سبطي هو. هڪڙو فرعون جو خاص بورچي هو ايڏي ظالم جو ۽ ٻيو موسيٰ عليه السلام جو مائٽ هو قوم جو ماڻهو هو بني اسرائيل ٻئي وڙهن پيا. جيڪو فرعوني هو اهو هن تي ظلم ڪري رهيو هو، ناجائز هن سان وڙهي رهيو هن کي ماري رهيو هيو ته موسيٰ عليه السلام کي سندس قوم جي ماڻهوء چيو موسيٰ وارو ڪر مدد ڪر هي مون کي ماري ٿو. موسيٰ عليه السلام کي ته ننڍي هوندي کان وٺي خبر هئي ته هي منهنجي قوم تي فرعون، فرعون جا ماڻهو، ظلم ڪندا رهن ٿا. موسيٰ عليه السلام کي اڳ ئي انهن تي ڪاوڙ هئي. ظالم هئا. موسيٰ عليه السلام جو ارادو اهو ٿيو ته ويجهو ٿي ۽ ان کي مڪ هڻان. مڪ سان جهيڙو ختم ٿيندو، هڪٻئي کي ڇڏي ڏيندا. موسيٰ عليه السلام اچي ان کي جو ائين مڪ هنئي ته اتي ئي هن جو موت ٿي ويو، مري ويو. موسيٰ عليه السلام ڏٺو ته هن جو ايڏو ته جرم ڪونه هو جو هن کي قتل ڪري ڇڏجي. فوڪزه موسيٰ فقضيٰ عليه موسيٰ عليه السلام ان کي مڪ هنئي. تفسير لکن ٿا مڪ سان ته ڪو مري ڪونه ٿو، هڪڙي مڪ سان ڪو مرندو ئي ڪونهي. ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون، هڪ ته يا موسيٰ عليه السلام کي الله اهڙي طاقت ڏني جو اهڙي مڪ هنئيس جو هو وري ساهه ئي ڪونه کڻي سگهيو. يا هو ڪو وڏي عمر جو پوڙهو يا بيمار هو جو مڪ نه سهي سگهيو ۽ مري ويو. پر جيڏي مهل مري ويو، موسيٰ عليه السلام کي الله جو ڊپ ٿيو، الله جو خوف ٿيو. الله سائين مون کان پڇندو ته هي ماڻهو معمولي غلطيء تي تو ڇو ماريو؟ موسيٰ عليه السلام الله جو پيغمبر آ ۽ هن ظلم ڪونه ڪيا آهن، ناجائز ڪم ڪونه ڪيا آهن. ننڍي هوندي کان ئي الله تعاليٰ ان کي اهڙو نيڪ چڱو بنايو. الله ان تي ايڏي مهرباني ڪئي، جنهن کي نه الله تعاليٰ ڪا به نعمت ڏي ٿو ته ان جي لاء ظاهري ڀلي سبب ڪجهه به نه هجن. موسيٰ عليه السلام پنهنجي گهر ۾ وڏو ٿيو، پليو ماء جي گود ۾. ۽ موسيٰ عليه السلام جو گهراڻو ان ٽائيم ۾ به اشراف ڀلو چڱو هو، ان کي چڱائيء جي تربيت ملي رهي هئي ۽ وري فرعون جي گهر ۾ فرعون جي گهر ۾ رهي ڪري دنيائي ان کي تعليم ملي. جوان ٿيو ته رب العالمين ان کي ديني دنيائي ٻئي تعليمون ڏئي ڇڏيون ۽ هر برائي کان گناهه کان پري پر هڪڙي مڪ سان جڏهين ماڻهو مري پيو موسيٰ عليه السلام کي وڏي وڏو افسوس ٿيو. چيائين، قال رب اني ظلمت نفسي، منهنجا الله مون پنهنجو پاڻ تي ظلم ڪريو آهي ۽ پاڻ روز ظلمن وارا ڪم ڪريون پيا ڪو افسوس ڪونهي. ڄاڻي واڻي نماز ڇڏيون ٿا اهو ظلم آ. ڄاڻي واڻي روزا نٿا رکون اهو ظلم آ. ڪنهن موئي کان وڃي دعا ٿا گهرون اهو ظلم آ. ڪنهن ظالم جي مدد ڪريون ٿا اهو ظلم آ. ڪنهن جي ٻنيء تي قبضو ڪريون ٿا اهو ظلم آ. ڪنهن کان چالاڪي ڪري پئسا ٿا ڪڍون ناجائز اهو ظلم آ. بي شمار ظلم ڪري رهيا آهيون ڪا ڳڻتي ڪانهي. ۽ هي موسيٰ عليه السلام ڄاڻي واڻي به ڪونه هن کي مارين، ائين مري پيو. تڏهن چيائين، منهنجا رب العالمين! مون کان غلطي ٿي وئي آهي، مون کان ظلم ٿي ويو آهي، فاغفر لي، ڏسو نه پيغمبر جي الله کان دعا گهرڻ، الله مون کي بخش به ڪر ۽ منهنجي پرده پوشي به ڪر. هي ظالم هونئن ئي پيو. ٻچا ڪهارائي، جيڪڏهن ان کي خبر پئي ته موسيٰ منهنجو ماڻهو ماريو آ، مون تي منهنجي قوم تي بي شمار ظلم ڪري ڏيندو. هن جي لا ظلم ڪرڻ جو رستو ٺهي پوندو، تنهن جي ڪري فاغفر لي، الله مون کي بخش به ڪر ۽ منهنجو پردو به رک، هنن کي خبر نه پوي ته هي قتل ڪنهن ڪيو آهي. الله سبحانه وتعاليٰ جي قدرت ڏسو، اهو پڪارڻ، دعا گهرڻ الله کي اهڙي وڻي جو فرمائين فغفر له انه هو الغفور الرحيم رب العالمين ان کي معاف به ڪري ڇڏيو، رب العالمين ان جي پرده پوشي به ڪئي، اهو ئي بخشيندڙ رحم ڪندڙ آ. هڪڙو ته رب العالمين انهيء جوش جي ٽيم تي فرعون کي فرعونن کي معلوم ڪرڻ ڪونه ڏنو ته هي ڪنهن ماريو آ. جوش ۾ ماڻهو گاڏيون ساڙيو ڇڏين، بنگلا ساڙيو ڇڏين، اڃا هنن کي خبر ئي نه پئي ۽ ٻيو انهي ۾ راز اهو به ته اهي جيڪي هزارون ماڻهو فرعون جا پوڄاري هئا، جيڪي الله ڪري ان کي مڃيندا هئا، اهي به اکيون پٽين ڏسن ته هي پاڻ کي الله وڏو چورائي ٿو، وڏو الله آئون آهيان، ان کي خبر ناهي ته هن جو منهنجي ماڻهوء جو قاتل ڪير آ؟ جڏهن پنهنجي ماڻهوء جي قاتل جي خبر ڪانهي ته اهو خدا ڪيئن ٿو ٿي سگهي؟ الله تعاليٰ هر ڳالهه ۾ راز رکيو. سڄو ڏينهن، سڄي رات ڳوليائون پر ڪا خبر ڪانه پئي ته هن جو قاتل ڪير آ، هن کي ڪنهن ماريو؟ قرآن ٿو فرمائي ته ٻئي ڏينهن صبح جو سويل موسيٰ عليه السلام شهر ۾ داخل ٿيو، خوف هجيس، هراس ته خبر ناهي منهنجي معاملي، منهنجي باري ۾ ڇا معاملو آ، گرفتاري جا وارنٽ آهن يا ڪو سخت قدم آ، آهستي آهستي شهر ۾ پير رکيائين. ڏٺائين ته ٻه ماڻهو وڙهن پيا. وري هڪڙو فرعوني ۽ ٻيو ساڳيو جيڪو پهرين ڏينهن وڙهيو هو، وري اهو ٻئي سان وڙهي پيو، فرعون جي ماڻهوء سان. فرعون اڳ ئي ظالم، ان جو دٻدٻو ته موسيٰ عليه السلام پنهنجي قوم واري ماڻهوء کي ڏٺو ته هن سان وڙهي پيو. موسيٰ عليه السلام کي وري به مدد لاء گهريائين، موسيٰ وارو ڪر مدد ڪر. موسيٰ عليه السلام هن کي چيو ته تون ڪو گمراهه ماڻهو آهين، ڪلهه هن سان وڙهين اڄ هن سان پيو وڙهين. موسيٰ عليه السلام جو ان کي دڙڪو ڏنو ۽ ان جي ويجهو ٿيو، هو سمجهيو ته اڄ ڀاند وري مون کي مڪ هڻندو، ڪالهه فرعون جي ماڻهوء کي مڪ هنئي، ڇو ته دڙڪا ڏئي ويجهو ٿيو نه ته انهيء جي قوم جي ماڻهوء سمجهيو اڄ مون کي ماريندو، تنهن جي ڪري اهو راز کولي ويهي رهيو. گهڻا چور هوندا آهن، مري ويندا آهن، سچي ڪونه ڪندا آهن. هڪڙا ٻن ٿڦڙن سان جيڪي نه چوريون ڪنديون اهي به ٻڌائين هي به اسان ڪيون آهن. ته هي به جلدي سچار ٿي ويو. چوڻ لڳو موسيٰ ڪالهه هن کي ماري اڄ مون کي ٿو مارين. تون اصلاح ڪرڻ ڪونه آئين، زمين ۾ غلبو حاصل ڪرڻ آيو آهين. هڪ ٻئي کي ڇڏي ڏنو. فرعونيء جو ڏٺو ته هي قاتل جيڪو لڌو ڪونه ٿئي اهو اهو ئي آهي هن جو گهر جو ماڻهو پيو شاهدي ڏئي، شاهدي ڪلهه تو ماريو. انهيء وڃي فرعون کي ٻڌايو. فوراً اجلاس رکيائون، ميٽنگ ڪري انهيء تي آيا، طئي ٿيو ته موسيٰ کي قتل ڪري ڇڏيو. اڳ ئي انهي جون ڳالهيون هن کي وڻيون ڪونه ٿي، وري جو قتل ڪيائين. هڪڙو ماڻهو ڊوڙندو آيو، چوڻ لڳو، موسيٰ! ماڻهو تنهنجي باري ۾ ميٽنگ ڪن پيا، توکي قتل ڪندا. آئون تنهنجو خير خواهيان، تون هتان نڪري وڃ. موسيٰ عليه السلام سمجهي ويو ته واقعي هي سچو ماڻهو آ ۽ هيء ڳالهه هن جي سچي آ. هاڻي همٿ ڪري شهر مان نڪري وڃجي. پر جيئن مون توهان کي پهرين ٻڌايو ته ائين نه ڏسو ته هي ڪم الله کان ٿيندو يا ڪونه ٿيندو. ضرورت پوي الله منهنجو هي ڪم ڪر. ظاهري ڪو به سبب ڪونهي، نه هٿيار آ، نه باڊي گارڊ آهن، نه پوليس آ، نه فوج آ، ڪو به بچاء وارو ان کي ماڻهو ڪونه ٿو ڏسڻ ۾ اچي، پر فورن جيئن ئي خبر ملي، چيائين رب نجني من القوم الظالمين. اي منهنجا رب العالمين! ظالمن کان نجات مون کي تون ڏي. الله سبحانه وتعاليٰ نجات ڏياري، نجات ته ڏياريائين پر رب العالمين ان کي وڏا انعام ان تي ڪيا، شادي ٿي ۽ جاء ملي، امن ملي ويو، الله سائين دعا ٻڌي. تنهن جي ڪري آئون هي مختصر ٽيم جي لاء آيو هوس ۽ اصل علماء ڪرام جيڪي وڏا اهي پهچي ويا آهن انهن جو واعظ تقريرون انشاء الله ٻڌنداسين الله تعالي پاڻ سڀني کي توفيق عطا فرمائي ته قرآن حديث تي عمل ڪريون ۽ انهيء جي تبليغ ڪري ٻين کي اها دعوت ڏيون الله توهان جو اسان جو ٻڌڻ ٻڌائڻ سڀ قبول فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.